Bonjour tout le monde. Voici mon deuxième vidéo sur ma chaîne YouTube. Numéro 5. هبدأ الأول بالرأيت الوثيقة لمدة 2 أو 3، بعدها الأسئلة. السؤال الأول ريبوندي أسيس المو دي فراس سويفانت. نمرو 1، سو دوكيمو بارلي برانسيبالمون، طبعا بيتكلم عن الوثيقة، زين الدين زيدان. 2، زين الدين زيدان إد ناسيوناليتي، بيسأل عن جنسيته، فرانسيز. 3، زين الدين زيدان إد أن فوتبالير. صار طبعا كان محير شوية، طبعا محتاج فهم الثلاث كلمات، كوني معروف، با كوني غير معروف، ولا ان كوني غير معروف. طبعا الإجابة الأولى كوني السبب، هتلاحظوا هنا في الوثيقة في كلمة سيلبر مشهور، إذا هو كوني معروف ده السبب. 4، لا كوب دي موند 1998 a été en France، بيسأل على تاريخ كأس العالم 98 en France. 3، la finale de la coupe du monde 1998 a été entre، عايز يعرف الفريقين اللي كان بينهم. إجابة أولى لا فرنسا لو برازيل. زين الدين زيدان a marqué نقط دو بيت كي ايمانويل بيتي بندور لو ماتش فينال عن 1998، بلو اكثر ولا موا اقل ولا اوتان بالمساوي. برضه السؤال كان محير شويه، بيقول هل زين الدين زيدان احرز اهداف اكتر ولا اقل من مانويل بيتي؟ ده لازم ترجعوا الوثيقه في حته مهمه هنا، فين ده الجزء اللي اتكلم فيه عن زين الدين زيدان من اول هنا اهو، كاتب حتى الى ماركي دو بيت بندل لا فينال دي لا كوب دي موند استاد دو فرانس عن 1998 لغاية ما وصل عند مانويل بيتي ان سكري ان تروازيام بيت. يعني معنى كده زيدان جاب جونين ومانويل بيتي جاب الهدف الثالث، معنى كده مانويل بيتي جاب هدف واحد بس. يبقى نرجع تاني للإجابة بتاعتنا، إذا زين الدين زيدان أحرز بلي إجابة أولى. إنزو لوكا سون سي زانفون، طبعا دول ولاده. إجابة تانية برضه نفس الفكرة، وثيقة رقم بي، هناخد فرصة في قراية الوثيقة لمدة 2 أو 3 برضه. هذا طبعا ممكن تثبتوا الشاشة وانتوا بتشوفوها، مش مع الكتاب كويس، ده يثبت الشاشة أو تقراها من الكتاب اللي معاك. سؤال نمرو 8، فري أو فو، توت سي بيرسون فون لي ميم زاكتيفيتي بندال الويك إند، الإجابة كانت فو. ماتيلد سانتيريس ألا مود، هل هي مهتمة بالموضة؟ إجابة فري. أندري فا ليكول فوندردي لسامدي، طبعا فوندردي وسامدي عندهم كانت كونجي، طبعا لأن هو قايل هنا كونجي. عطلة، فبالتالي طبعا دي كونجي ما بيروحش. لكن حتى برضو كتير منكم سألوا طب هي العطلة في فرنسا سبت وحد، ازاي اي الخميس جمعة وسبت؟ انا قلت دايما كده باستمرار، انا باخد بالي من الوثيقة بتقول ايه مش المعلومات العامة بتاعتي. اليكس دي تيست لا لكتير، طبعا لكتير كلمة مهمة، لا لكتير القراءة، هل هو بيكره القراية؟ الإجابة كانت فوق. ستيفان اي مامبر dans une équipe de football، إجابة فري. La maison d'Alex est trop calme، هادي جدا. وطبعا أليكس هنا قايل إليا توجور دي بروي شنو، في ضوضاء عندنا، معنى كده البيت مش هادي ولا حاجة. إجابة فوق. سؤال سيتياسيون 14، أنون فو دوماندي دي ديكريير فوتر كارتيي، وصف الحي. الإجابة كانت أولى، إليا إن باتنوار اللي هو ميدان التزحلق. فوز أكسبتي لانفيتاسيون دو فوتر أمي فوديت، كلمة مهمة جدا كلمة قبول الدعوة، ده تاخدوا بالكم الكلمات دي اسمها مفاتيح إجابات، دايما بقول عليها مفتاح إجابة، أكسبتي قبول الدعوة.
Eliab Atania, je veux venir pour parler des éléments de la nature. Éléments, طبعا, عناصر الطبيعة que vous aimez, vous تحبها. إجابة التانية, j'adore les montagnes et les mers. 17, vous donnez votre opinion sur la chambre de votre ami, vous dites. إجابة التانية, c'est sympa. 18, pour demander à un ami où il habite, vous dites. طبعا انت بتسأله عن عنوانه هنا. إجابة أولى, quel est ton adresse. Pour indiquer un itinéraire à un piéton, vous dites, طبعا كلمة الكلمات مهمة جدا, كلمة itinéraire هو خط السير, وصف الطريق. إجابة تانية, allez tout droit. 20, pour vous informer sur la matière d'un vêtement, لو بالسؤال عن خامة الملابس. إجابة أخيرة, un quoi et ce jean. Vous demandez à votre professeur la permission de sortir. برضو كلمة permission من الكلمات المهمة, معناها الإذن. إجابة الثانية, je vais sortir, هل ممكن أخرج. 22, vous demandez à un ami pourquoi il adore la campagne, اللي هو بيعشق الريف. Vous dites, أنت كده بتسأله, tu adores la campagne, pourquoi. 21, quel est le grammaire, répondez à 10 mots de phrase suivante. 22, ils vont partir, طبعا الجزء ده مستقبل, يبقى الإجابة دوما أولى. مش في الشعر جمع مذكر, الإجابة رول أولى. بيس كلمة مؤنث, كلمة الثانية. Je viens de, بري طبعا مدينة, دو الأولى. Tu vas voir quelqu'un, دايما quelqu'un n'a فيها personne, إجابة أخيرة. Vous habitez au Caire, طبعا واضح إن ده مكان, Y, إجابة تانية. Au printemps, j'adore les œufs, البيض, ده جمع مذكر, إجابة تانية. Note bien, طبعا ده أكيد أمر, طول ما النقط في الأول كده ده سؤال الأمر ده, طبعا الوحيدة اللي فيهم أمر بانسي, إجابة تانية. Comment trouves-tu ce, إجابة أولى. نو جي سوي كونتر, طبعا ضد, لطالما نو يبقى كونتر, إجابة أولى, معناها ضد. أون, إجابة أولى, فيان, ده فيرب فينير. أليس ني مانج ريان, ما بتاكلش حاجة, بارسكو إلا مالو فونتر. أتي فواياجي أن أفيون, كومون, طبعا أن أفيون الإجابة, يبقى كومون في السؤال. تنسور با أفيك نو, نو لأن في الحالتين نفي, لأن قال له جسوي كبير مشغول, مش هتخرج معانا إلا أنا مشغول, يبقى الإجابة نو. نو في نو, تصريف فيرب فينير مع نو, إجابة أخيرة. فادي ني مانج بلي دو فياند, ما بياكلش لحمة, إجابة أولى. إلي ميل كان سي أو لانيفرسير دو تا سير, كاسكي تي فا أشتي بوريل, كلاجاتيل, طبعا بيسأل أو أين عيد ميلاد أختك, كاسكي تي فا أشتي, هتشتري لها إيه, كلاجاتيل, بيسأل عن عمرها, هجاوب طبعا على كل سؤال من دول. برضو الموضوعات, vous écrivez un mail à un ami français pour l'inviter à visiter votre pays, تكتب له جواب أو إيميل تدعي لي لزيارة بلدك. هتكلم عن مونيمو الآثار, كروازير, رحلة بحرية أو رحلة مائية أو رحلة نيلية. سوفونير, تذكرة أو هدايا تذكرة اللي هيشتريها. فوز إيميل طاش مناجير, أعمال منزلية. كيسكو فو فيت إي كيسكو فون فيت با, إيه اللي بتعمله ولا ما بتعملوش. مديني ري باسي اللي هي المكوى. متر لا طابل, تحضر السفرة. رانجي, رتب. طبعا الموضوع والايميل سبق مناقشتهم, واكيد طبعا الموضوع بالذات هيتناقش مره تانية ومره تانية معاكم في المره اللي جايه ان شاء الله. ده كان الامتحان نمرو 5. بونجور, اكزامان نمرو 6, الامتحان السادس برضو الوثيقة, هناخد فرصة في القراية برضو دقيقتين أو تلاتة. كيستيون نمرو أ, سو دوكيمون اي, طبعا ده كان فروم ان ليني, زي ملتقى كده على الانترنت. نمرو دو, ماتيل دي تروف سون ليسي, ماتيل دي اتكلمت عن مدرستها, اجريابل.
Ege Batanien. Bour André, les professeurs du lycée Hugo sont d'habitude mécontents. Ege Bakhira. Stéphane est pour, voilà contre, voilà ni pour ni contre les règles ou les lois, les kawaid ou qu'on madrasa. وكان ني بور ني كونتر، لا مع ولا ضد، لان هو ما حددش موقفه موافق ومش موافق، وقال في حاجات بحبها وحاجات ما بحبهاش، انا ما قالش ايه اللي بيحبه ايه اللي ما بيحبوش، فبالتالي ما حددش موقف ليه. ده سبب انها الاجابه الاخيره. سانك اندري ديتست مانجا لا كانتين. À l'école de Stéphane, il ne faut pas mettre les casquettes et les écharpes. Au lycée Hugo, on ne peut pas parler au téléphone portable en classe, mais avec quelqu'un sur le téléphone Mahmoud fait le fasl. Document 2, numéro P. Bardo, on a fait force à choisir le basique. 3 ou 4 d'ailleurs, Bardo. Soit Awal, toutes ces personnes font les mêmes activités pendant les vacances, il y a pas qu'être faux. Alex voyage seul à la campagne, il s'affaire le rifle wahdo. Et il faut un abi s'affaire en famille, ma Leila, il y a pas faux bardo. André aime faire du sport pendant les vacances. André dans l'Awalen, Bella Abreda Fagesto, oui, Bella. Égabe vrai. Alex déteste monter à dos du cheval. Bikrah Rukub al-Husan. Alex, Alex Saho. Al-Bala Bikita Sunfrosia. Yuba Falan Birkab Husan. Fena Al-Bikrah Yuba Légabe faux. Charles est tout à fait, yani tamamen ou bazabt, contre, ضد العمل أثناء الأجازة vrai. Al ma bahibish العمل. كارين إمتر avec ses amis pendant les vacances. كارين هل بتحب تكون مع أصحابها؟ أي لا فعلا avec mes copines. إجابة vraie. Situation numéro 14. Vous voulez décrire votre copine ou son صديقة؟ مؤنثة هي. Elle est gentille. Pour prendre congé, توضح شخصها وتستأذن منه. إجابة تانية A plus. Pour demander à un ami son opinion de votre tenue, tenue zéye ou lips, qu'en penses-tu? Votre ami vous demande quelle est la décoration de votre chambre. Vous dites, dans ma chambre, il y a un rideau et un tableau. Vous acceptez l'invitation de votre ami. Pourquoi pas? Les malins. طبعا قول اجي ريجريت يعني بعتذر وبذكر مش موافق بالاجابه الثانيه بوركوا با بوردوني فوتر اوبينيو انا ميسر سون بيل فو ديت سي تري جولي فو ن بوفي با بيان فوار مش شايف كويس اجابه ثانيه جي مالو زيو فو دوماندي ان كوبان سيل سي كيل في على فيرم بيعمل في المزرعة إجابة تانية جدون ومانجي أو لابان لي بولانجي فو دوماند سي كو فو فولي فو ديت هتطلبي من بولانجي الخباز هتطلب باجيت الفينو أو ريستوران فو دوماندي ريبا في المطعم طالب وجبة طبعا هتطلب ستيك فريت et de la salade verte. Sale grammaire. On va mettre le bureau sous la fenêtre. Tahti shibak. Nous allons nous habiller. Tu as écrit à tes parents, oui, j'ai l'air. Et gaba akhira taban wadih ni mafoul masbouk bahar fugarrao. Tu ne veux pas manger
j'ai faim, c'est l'égabe si, manfi, mosbet, et l'égabe si. Hier, d'abord le mardi, le wahid al mardi, t'as un égabe tania est venu, verbe venir. Boutique, qu'il m'a fait mena mou annesa, égabe akhira. Monsieur décrivait, égabe akhira, bardo da, impératif, fil amr. Vêtements, malabis, comme un muzakkar. Quel, égabe akhira. Ma soeur est médecin. Vous pouvez faire. Si tu as mal à la tête, prends. Je vais à la librairie à pied. Ma soeur a mal à la tête. Féminin et gabatani. Vous offrez de bons conseils. Et gabaoula gama mouzakar. Souk NDL, taban el féminin mouannes, chien faveur le gabal akhira, et resté. Et le milken, ou préfères-tu prendre ton déjeuner? Taban m'affiche le revenu, chelhan. Ou préfères-tu prendre ou préfères-tu prendre ton déjeuner qui est dans qu'est-ce que tu aimes manger au taclé avec qui ou ma amie vous écrivez un mail à un ami français pour lui raconter la fête de votre anniversaire. عايز ايميل لصديق اكلمه عن حفلة عيد ميلادي استخدم فيرب انفيتي جاتو شانسون او اي كلمة تانية طبعا اقدر استخدمها ميرسي اشكركم كلكم